السلام علیکم دوستو، میں ہاں عابد شہزاد، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل وسیب دے رنگ، ٹھیک ہے۔ اور ایں چینل تے میرے کافی لیٹ ولاگ آندن، کیونکہ ٹائم نہیں ملدا نا ایں وجہ توں تے، لیکن کجھ دوستاں دی فرمائش ہے کہ عابد بھائی ولاگ جیڑھا ہے ڈیلی ݙتا کرو، تو انشاءاللہ ولاگ ڈیلی ہوسی۔ اڄ تاریخ دی ڳالھ کروں تاں تاریخ ہے اڄ 25 مئی 2023۔ جیڑھا ساݙا پچھلا ولاگ ہے او 17 مئی کوں آیا ہے، اور او 17 مئی کوں مطلب او اساں ریکارڈ کیتا ہے تے جیڑھا اپلوڈ کیتے سے او کل کیتے سے، مطلب 24 مئی کوں۔ اچھا، امبلی ݙٹھی وے؟ ٹھیک ہے، اور میں تہاکوں ٻیاں امبلیاں ݙکھاواں۔ ماشاءاللہ ہݨ امبلیاں تیار تھیندیاں آندیاں ہن، اے ݙیکھو کمال ہے۔ تے انشاءاللہ اڄ دا ولاگ بڑا مزیدار تھیوݨ والا ہے۔ ولاگ کوں شروع کرنے ہیں، مطلب ویڈیو کوں شروع کرنے ہیں۔ حالی تک چینل کوں سبسکرائب کائنی کیتا تے چینل کوں سبسکرائب کر گھنو تے نال لڳے گھنٹی دے نشان کوں ضرور دبا ݙیو تاکہ آوݨ والی جیڑھی وی ویڈیو ہووے او تہاݙے تک فوراً تے فری پہنچدی رہے۔ اے میرے پچھوں ݙیکھدے پئے وے جیڑھا ٻوٹا ہے، دوسیری دا ٻوٹا ہے پیا، اور اینکوں اتنا پھل آوے، اتنا پھل آوے کہ تہاݙی اندازہ وی کائنا ہوسی۔ تے اے ساݙی ہک غلطی تھئی ہے، اساں ایندا او ہوندے اتے جیڑھا خراب بٹور تھی ویندے، اساں او نہیں توڑ سڳے۔ تاں ول وی میں بڑا لیٹ اوندا توڑے، توڑݨ دے باوجود ݙٹھے وے کجھ امبلیاں باقی بچ ڳئن انشاءاللہ۔ ݙیہدے پئے ہوسو نا پچھلی سائیڈ توں سارا۔ اے ہی وے ساݙی نبو دی ٻوٹی، ٹھیک ہے، جیکوں نبو وی آہدن، اردو وچ لیمو وی آہدن۔ اے وی ماشاءاللہ صحیح پھل چاتی پئی ہے۔ اور میں تہاکوں پچھلی ویڈیو ݙکھایا وی ہوسی، ایندا کافی زیادہ پھل آئی پیا پچھلے سال۔ اور ایں سال اے کافی لیٹ پھلدی پئی ہے، حالی چھوٹے چھوٹے نبو ہن پئے، ݙٹھے وے نا۔ اور تقریباً اے 10، 12 ݙینہہ دے ہن پئے۔ اور میں تہاکوں ایں سائیڈ توں ݙکھینا کوئی وݙے نبو تھئے کھڑن تے۔ ویسے ایندے تے چند ہک ہن صحیح جیڑھے میں توڑ گھدن، توڑ کے اوندی شکنجی بݨا کے پی ڳئے ہیں۔ اور بڑا مزہ آندے۔ ہک ادھ وݙا کھڑے، میں تہاکوں ݙکھا ݙینا۔ اے کجھ تھوڑا جیہا وݙا ہی وے، باقی ایویں چھوٹے چھوٹے تھئے پن۔ انشاءاللہ جیویں اے وݙے تھیسن، اے وی شیئر کریندے رہسوں، ساݙے نال نال رہوے۔ اچھا دوستو، اساں نا ایں جگہ تے اے تل کاشت کیتے ہوئے ہن، ٹھیک ہے۔ اے تقریباً 2 کنالاں زمین ہے پئی، اے 2 کنالاں وچ اساں تل رہائے ہوئے ہن، ٹھیک ہے۔ مطلب اے تلی ہوندی ہے، جیکوں تل، تلی، ݙو چیزاں ورائٹی ہوندی ہے تلی، او اساں رہائی ہوئی ہے۔ تقریباً اے ساکوں 3000 روپے دا 1 کلو بیج ݙتے نے، اور بیج وی اچھا ہئی، ٹھیک ہے، لیکن ساݙی زمین دی تیاری کجھ شاید کم ہئی، جیندی وجہ توں نا اے ݙٹھے وے تھوڑا سا ورلے ورلے ڄمے پئن۔ ݙیکھدے پئے وے نا، ورلے ورلے، مطلب ویلے ویلے ڄمے پئن، ٹھیک ہے۔ انشاءاللہ، انشاءاللہ اے جݙݨ تیار تھیسن نا، ول میں تہاکوں ݙکھیساں کہ ایندے وچوں کتنا بیج نکلدے اور اے کتنے ہوندن، ٹھیک ہے۔ مطلب اے کیویں ہوندن تے کیا شے ہوندی ہے۔ انشاءاللہ جلے تیار تھیسن، حالی تاں چھوٹے چھوٹے ٻوٹے ہن، بالکل چھوٹے چھوٹے ہن، ݙیکھو نا۔ تاں اے جلے انشاءاللہ تیار تھی ویسن، ول میں تہاݙے نال لازمی توں لازمی شیئر کریساں کہ انہیں دی کیا پوزیشن ہے، ٹھیک ہے۔ جیویں کہ تہاکوں پتہ ہے، اڄ 25 تاریخ ہے پئی اور 24 تاریخ کوں نا اساں تہاݙے نال ہک پرامس کیتا ہے، ہک ویڈیو وچ اگر تہاکوں یاد ہووے تاں، کہ میں آکھا ہئی کہ اساں نا 24 تاریخ کوں اپݨا جیڑھا کنیکشن ہے او چینج کریسوں۔ اے ݙیکھو، اے ہی وے ساݙا انٹینا ٹھیک تھی ڳیا۔ اساں جتھوں کنیکشن گھدا ہوئے نا، میں کوشش کرینا تہاکوں او ٹاور وی ݙکھینا، اتھاں زوم کر کے، اللہ کرے نظر آ ونڄے۔ ول تہاکوں ݙسینے کنیکشن چینج کیا تھیندے۔ اے ݙیکھو، اے ٹاور ہی وے۔ تھوڑا جیہا زوم آؤٹ کرینے اور تھوڑا تھوڑا تہاکوں اے نظر آندا پیا ہوسی، موبائل ہلدا پئے، لیکن اے ٹاور ہی وے۔ جیویں کہ تساں پچھلی ویڈیو ݙٹھا ہئی کہ کنیکشن کافی سلو ہئی، کافی نیٹ سلو ہئی اور ساکوں ایں جگہ تے آوݨا پوندا ہئی ویڈیو اپلوڈ کرݨ، اور کافی مشکل تھیندی ہئی کہ گرمی اچ کھڑ کے ویڈیو اپلوڈ کرݨ۔ تے ایں طریقے نال اساں جاز یوز کیتا تے ول اساں زونگ یوز کیتا، اساں ٹیلینار وی یوز کیتا۔ تے اوں توں بعد کیا تھیا کہ مطلب اساں کافی پسیج ڳیاسے کہ اساں P T C L connection بند کروینے ہیں، لیکن ٹیم نے وزٹ کیتے الحمدللہ کہ نیٹ دی سپیڈ کافی بہتر تھی ڳئی ہے۔ اور کل میں پیکج وی ولا اپڈیٹ کروا ݙتے اور میں تہاکوں نیٹ دی سپیڈ وی چیک کروا ݙینا کہ ہݨ کتنی آندی پئی ہے اور کیا چیز ہے۔ گڈ نیوز ایہا ہے کہ ساݙے نیٹ دی سپیڈ کافی کیا بہت زیادہ بہتر تھی ڳئی ہے اور ہݨ ساکوں سکون تے مزہ آندے ہݨ اوہو پی ٹی سی ایل نیٹ تے کم کرݨ دا، ٹھیک ہے۔ کیونکہ ساݙا جیڑھا انٹینا ہے جیڑھا تہاکوں ݙکھایا سے، اے تے او ٹاور دا جیڑھا سسٹم ہے نا، او ڈسکنیکٹ تھیا پیا ہئی، مطلب اونکوں صحیح کنیکٹ نہ پیا کریندا ہئی۔ کنیکٹ تھیندا ہئی، ول ڈسکنیکٹ تھی ویندا ہئی، وجہ سپیڈ the issue تھیا پیا ہئی۔ تے ول ٹیم نے وزٹ کیتے تے الحمدللہ ہݨ سپیڈ ٹھیک ہے پئی۔ میں تہاکوں سپیڈ ٹیسٹ کروا ݙینا۔ اساں اپݨا وائی فائی ہے جیڑھا او آن کر گھنے ہیں، ٹھیک ہے۔ عابد ایس ٹی وی آن تھی ڳئے اور اوں توں بعد ایکوں بیک کرینے ہیں اور کنیکٹ تھی ڳئے۔ ہݨ کرینے ہیں جی سپیڈ ٹیسٹ۔ سپیڈ ٹیسٹ تے آ ڳئے ہیں، ٹھیک ہے۔ اور اتھاں اساں پہلا جیڑھا اے ہے نا، ایندے اتے کلک کرینے ہیں۔ ایندے اتے کلک کرݨ توں بعد سپیڈ ٹیسٹ کھلدا پئے وے اور تہاکوں ݙکھینے ہیں کہ ہݨ کتنی سپیڈ آندی پئی ہے۔ ٹھیک تھی ڳیا، گو تے کلک کرینے ہیں۔ اے وی ہک سپیڈ ٹیسٹر ہے پیا، ہک ٻیا وی ہے، بہرحال اساں ایندے اتے چیک کر کے تہاکوں ݙکھا ݙیندے ہیں کہ کتنی سپیڈ آندی پئی ہے۔ اور ماشاءاللہ پنگ وی اچھی آندی پئی ہے۔ ہݨ ساݙی گیم شیم پب جی وغیرہ وی اچھی چل ویندی ہے۔ پہلے تے چلدی کشا نہ ہئی، بالکل کے بی آلی سپیڈ ہئی پئی، لیکن ہݨ ماشاءاللہ اچھی سپیڈ ہے۔ او آہدے الاؤ کرو یا بلاک، میں ایکوں بلاک کرینا۔ ہݨ ݙٹھے وے 9 ایم بی، 8 ایم بی، 10 ایم بی، ٹھیک ہے۔ مطلب ساݙا 10 ایم بی the connection ہے نا، 10 ایم بی تاں آوݨی چاہیدی ہے نا۔ اور ماشاءاللہ 10 ایم بی آندی پئی ہے۔ اور خیر ایم ایس جیڑھی ہے او کافی سلو ہے پئی، 11 ایم بی ہے اور ایم ایس 142 ہے پئی۔ تاں مطلب ہک اچھی سپیڈ ہے۔ اساں دوستو اپݨے ہک چینل دی ویڈیو ریڈی کیتی ہے، ٹھیک ہے، اور عابد ایس ٹی وی دی ویڈیو بݨائی سے، پکھا شکھا بند کیتے سے، ݙٹھے وے ساکوں پسینہ پسینہ، بالکل پسینہ پسینہ تھی ڳئے ہیں۔ ݙیکھو، اوئے ہوئے ہوئے ہوئے، فل حشر تھی ڳئے، ݙیکھو سارا پسینہ ہے اور کپڑے شپڑے پس ڳئے۔ اتنا زیادہ محنت کرݨی پوندی ہے اگر چینل بݨاؤ تے، ٹھیک ہے۔ اور گرمی بہت زیادہ ہے، پکھا بند کرݨا پوندے۔ ہݨ تے خیر چلدا پیا پکھا، ݙٹھے وے، لیکن پکھا بند کرݨا پوندے تے ول ٹھیک ٹھاک آواز وی آندی ہے تے ویڈیو وی صحیح طریقے بݨ ویندی ہے۔ تے انشاءاللہ ہݨ ول فریش تھیوݨا پوسی ساکوں۔ بہرحال ویڈیو تیار تھی ڳئی ہے تے ایں ویڈیو دے وی اساں اتھاں ہی اینڈ کریسوں۔ اساں اڄ وی کتھائیں ٻاہر دا پروگرام کائنی بݨایا ہویا۔ انشاءاللہ جیویں ٻاہر دا پروگرام بݨیسوں نا، ول تہاݙے نال انشاءاللہ او وی ڈسکس کریسوں، او وی شیئر کریسوں۔ بہرحال ویڈیو کیویں لڳی ہے لازمی بڑے ݙسیسو میکوں کہ ویڈیو ساݙی کیویں لڳی ہے۔ ولاگ دا مطلب کیا ہوندے؟ میں تہاکوں ݙساں، ولاگ دا مطلب اے ہوندے کہ مطلب سدھا سادہ ماحول، ٹھیک ہے، جو ریئلٹی ہے او ݙکھاوݨی ہے تہاکوں۔ ولاگ دے وچ اے سین ہوندے، ولاگ دے وچ اساں کوئی ایڈیٹنگ، کوئی بݨ ٹھݨ کے کائنی آوݨا ہوندا، بس سدھا سادہ ماحول ݙکھاوݨا ہوندے، اونکوں آکھدن ولاگنگ۔ ولاگنگ اپݨی ڈیلی روٹین شیئر کرݨا ہوندے، ٹھیک ہے۔ تاں ول انشاءاللہ ملسوں ہک نویں ویڈیو وچ۔ ویڈیو کیویں لڳی ہے میکوں ضرور ݙسیسو تے ویڈیو کوں شیئر وی ضرور کریسو۔ تاں اجازت ݙیو اتھائیں، اللہ حافظ۔